دیرا رستگیں بلوچیں براتاں اور مئے جند ءِ علاقہ ءِ زرکانیاں کل بیابشاہ اتکے۔ مئے بلوچ ڈیہہ ءِ قیمتی ئیں دولت، انگریزی گوشاں ایسٹس، اور مئے ہمسفر مرشی ئیں جلسہ آہانی ادا شراکت یک تاریخی واقعہ ئے۔ اے مئے آئندہ تاریخ اندرا ایشی ءِ یک مقامے۔ یا شے یا ٹوکے مارا ارمانے کہ مئے بزرگیں سنگت دیرییں اسکول زمانہ ما پجی ءَ پڑس ءَ ہواری ءَ چکی زمانہ پدا ورنائی ءَ بے آہاں بیتگوں، نیم سنی ءَ دے، پیرے ءَ دے، وختے اے وٹا، وختے آ وٹا۔ ہماہی ءِ ادا موجود نوی ءَ کہ چے کہ آئی صحت اجازت نہ دے گئے، شاد کلاش کہ کمے نے تکلیفے نی۔ جزغے تکلیفیں، ہما ویل چیئر، ہما کرسی اندرا جزغیں۔ ہمشی ءَ مارا ارمان ہے کہ مرشی ءَ مئے مچی اندرا نئے، مگر آئی ءِ مزائیں لائقیں بچ، ورنائیں بچ، ہمائی نمائندگی ءَ اے مئے مچی ءَ کھلی ہیں اور ہمائی ءَ ما کافی مطمئن ہیں کہ آ مئے مچ اندر ہیں۔ پارییں سالا گرمی مدہ میں خیالا مئے سوئی ءَ دے ہمیں جلسہ بیتگا۔ ہمودا دے زورا ہمیں لشکر کہ مرشی اے رات ہما ہمودا دے موجود تھا۔ مگر ہمودا جوانی آئے شانی ٹوک شاہ سرپد بیت نویسے چیکو دا لاؤڈ اسپیکر ہے، مائیکروفون ہے، چیئے ہما مسئلہ استا۔ گڑ گرمی ءَ، باز سخت گرمی ءَ، ساہ نیست ءَ، مخلوق مچ بیت ہندے درشکے وٹا، ہندے دومی چے وٹا، ہمائی وجہ ہمیں گا کہ مرشی منظمیں جلسہ ہیں، سائیں عالم نشتی ہیں، سارتیں آف دے استیں، کل اشکناں۔ ہما سوئی جلسہ پاری نا، ما الما تقریر کنوخاں مزائیں واہو کھو بازیں دعویٰ کھولنتے کہ ما اے کنوں، ما آ کنوں، ما اے کنگ نئیلوں، ما آ کنگ نئیلوں۔ مگر ہما ٹوکانی چکا عمل کنگ دا مرشی ءَ کمے بازے اے پانادا، آ پانادا عملے بیثہ، مگر زیادہ ہما ہورگیں ٹوک کساں، ہما گوشاں کہ گواثا برتگ۔ اے ایرگے ٹوکے نے کہ ایشی ءَ تاڑی ءِ وجہ نے، اے تو ما ہمائی ارمانا کناں کہ ہورگیں ٹوک کساں، ہر کسا گوشتگاں، ہما ہر کہ گوستو شدا ہمے ٹوک شمشتگاں، عمل چہ نہ بیتا۔ مگر ما ہیل گنڈوں کہ مرشی جلسہ ہر کسیا تقریر کدا، ہر ٹوکے کدے، ہمائی چکا چیئے نہ چیئے کسے عملا کنت۔ تا وقت عمل موی، ہور گیں ٹوکاں گوں کہ ہما یار ادا جلسہ رائی دے اور ہما ٹوکاں چورے گوات بارت، ہمائی پتہ نیست ہیں۔ ہمائی مردم ہزار دے دھوکہ دے گئے، قوم دے دھوکہ دے گئے۔ اور دیمی نسل، آؤکیں نسل مزائیں نشکانے دے گئے۔ پچے کہ ہر کہمے ہیلے گنڈ گئے کہ جی ادا کارے بی گئے، اودا بی گئے، چیئے بی گئے، ہچی نہ بی گئے، ہما کل ہے، ہما نقصان بی گئے، بددلی بی گئے۔ پاریاں سالا ما گوشتگا کہ گوادر ءَ کار شروع بی گئے، گوادر ماسٹر پلان ہے کہ ہمائی ءَ بیگ نہ ایلو، یا ایرگ کنو یا آرگ کنو۔ مگر مشا دس لوٹاں نوا کشا صحیح نہ کہ ہما روشا گر دا مرشی ءَ گوادر ءِ کاروبار باز دیما پند کو شدہ، بازیں شے ٹھیکو شدہ انت، بازیں ڈگار حکومت ءَ گپتگ انت۔ دانی عالم ہما کہ بے دخل کنی اتش، ہما شاید بے دخل دوست انت، ہمانی دیمی پروگرام ہے کہ ہر وقت ہما ہمودا کشاں گڈ ہما ڈگار تیار آباد کنن۔ بہرحال، ہما کہ مزائیں کار اصلی ہیں، ہما کہ چین ہما ٹھیکہ زرتی، ہما کار ہے، ہما تیزی ہو کار جزانا رہو ہے۔ آئی اور داشت کس نہ کھنے۔ مگر ہما کا داشت نہیں آ گئے کہ ہما بلوچ ءِ مفاد خاطرہ نئے۔ ہماہی اور تیار فائدہ بی کہ غیر بلوچ انت، دری انت، کراچی ءِ گن، پنجاب ءِ گن، اصل اس دری ملک ءِ گن، ہما فائدہ بی۔ پیشا ما ہمے گوشتے کہ ہمانی فائدہ واسطہ ننگ ہمے گوشاں۔ اور شر ہمے گسیاں کہ ہمانی فائدہ، ہمانی مفاد کافی دیما شدہ۔ نی ہمشی وجہ بایدیں ما کل توجہ آ داں۔ گندو کہ مالوی ہما غریبیں بلوچ گوادری اور مکران ہے، ہما نی مفاد آ ہر جا قائم داروں، ہمانی مفاد آ یعنی ہما ڈاکا جنرل، دھاڑو جنرل، ہمانی مفاد ءَ بچائیں۔ ما تو پاریا دے، اے سالا دے، باز بچاں ہمیں گوشتا کہ مکران ءِ مردم اژما زیادہ پوہ انت، اژما زیادہ تعلیم یافتہ انت۔ ہاں، ہاں، سوج بوج دار انت، سیاسی سوج بوج دار انت۔ اور مزائیں شے ہمشیں کہ ہمودا ہمیں گا بازیں لیڈر گوشنت، نی سجلا نہ گوشاں، پیش باز گوشتے کہ اے را فرسودہ قبائلی نظام ہے کہ مکران ہمیں فرسودہ قبائلی نظام آزاد ہیں۔ مار خوشی ہے کہ یک علاقہ ہے، میں برات ہمیں فرسودہ نظام آزاد ہے اور ہمانی خیالات ہما روشن انت، صحیح انت، وستاد انت۔ ما ہمار گوشتگ مار مئے رہبری ءَ کنے ما دست ءَ کہ شاہ چے لوٹے کہ چے کلیا برو، ہر جا کلیا برو، تاکہ گڈ ما ہرچی مئے وس بی، مئے شے سنگت بوں اور ہمیں دا کارے کنوں۔ ہمشی ءِ پدا مار کردے سنگتاں حال داتگ، بازیناں ہمے ٹوک مئے بند برتا۔ ہما ہم مخلوقا ہمے گوشتا کہ اے مار شگانا جنیں۔ نی ہمشی ءَ ما حیران بیتیاں کہ شگانے ٹوک نیست، ما تو دسے تو کہ شاہ رگا گوشے، ما دسے، ما کہ ولی دلا، ولی خیالا یا کارے کنو، شاہ دید نے پیش آستے بابا شر۔